قسمني خا ده سنايبران دي بس هو خا نو خا نو ما ده بدا ده كم كنا ده بدر سرقورم ادر بي يا اخوان استوي جان بي ما تشتري خيرك تشتري تشتري جان بي اشتري خلال حالات بزم كنترول شي جان بي حالات بكنترول شي لكن بدي تشي كنا ولكم دي اريش ده دیر میں خوخی کی یا لکا ویلکم اسرار بھائی زی کنا مور زامن لگو خوزے لگ جماعت کار روان دے لگ امداد پکی بجو الکان دا الکان دی جب لا سیکنڈ بات دی چسکی نمونا بدل دوانا لی گئی چسکی چسکا بلی کی دیوار نبال دس چپ یخ لیو وی بزر چسکے ہاں حکماو بھی لزم کو تاو به رو دیو که زبالار شما زبا دبلو کم ستاپ بزی بیم زو کم نور وای ده دی پنشمنت سر کار دیگه نا زبا دو زبا دوانو تاسو که یو کس دو پنشمنتیو کئی زی ستاسو اغبا مو حضرت آیا میشتر خانی کئی نا آغی نکی اغبای زی نکو نخان غری غر کوننو بس دیگه نا لاست دیگر کار شی لڑکے مور زامن گیم لاڑو لاس میں سنائپ ہونے کی وری اللہ دے خیر دی اللہ خیر واچ دا سری دا چغ خودم رو وخی شی مو بیرو دا مو بو بیرو اے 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 دلیٹ کر دی گورا خبر تا دی گورا فرادا تناس تے ما سر دا ال روان دے دی وڑو تے مسلہ شرم زالی متک سپن سپن اوس دی دی کو کرنٹے سرا اول بری گارنٹی سر ڈی تکم گارنٹی سر رکھا دوم ریلیٹ سر بری ڈی تکم کنا یاد بے ساتھی ویلکم افغان او زور لگا واقعا بچی